اهلا ومرحبا بكم معنا في فيديو جديد ووصفه جديده. اليوم غادي نقدم لكم المسمن المعمر بالخضر، كيجي هائل وكيستحق التجربه. Bonjour à tous, aujourd'hui je vais vous préparer ou on va préparer ensemble du msemen ou alors des crêpes marocaines farcies aux légumes. C'est une super recette qui mérite vraiment d'être essayée. Si vous voulez connaître la recette, restez connectés et regardez la vidéo jusqu'à la fin. إلا بغيتو تعرفوا طريقة التحضير ديالي جلسوا معايا وشوفوا الفيديو حتى الاخر. هنايا باش غنوجد المسمنات ديالي غادي نحتاج 300 غرام من السميده الرقيقه. Pour préparer mes msemen, j'ai besoin de 300 grammes de semoule fine ou extra fine. Je vais rajouter 10 grammes de sel. Et là, j'ai préparé 500 ml d'eau à peu près. Et on va voir en fonction de la farine. Si vous avez une farine qui absorbe beaucoup, donc vous regardez l'essentiel, c'est d'avoir une pâte assez légère, aérée et puis pas très ferme. Là je mets d'abord de l'eau et je laisse reposer un peu. اذا هنايا كناخذ واحد شويه ديال الماء دافي وكنضيفو على هذيك السميده اللي عندي وكنخليها ترتاح واحد شويه، ومن بعد كنضيف ليها واحد 10 غرام ديال الملح، ومن بعد كنبقى نضيف الفرص ديالي اولا الفرينه بشويه بشويه. Voilà, je travaille ma semoule ainsi pour que l'eau rentre bien dedans. Et après, je vais la laisser reposer quelques instants. Voilà, là je rajoute les 10 grammes de sel. إذا هنايا كيف ما كتشوفوا كنزيد هذيك 10 غرام ديال الملح. Et après, je rajoute 700 grammes de farine. C'est pour arriver à 1 kg entre la farine et la semoule. إذا هنايا المجموع اللي عندي هو كيلو ما بين الفرينة وهذيك السميدة الرقيقة. كنبقى نجمع في العجينه ديالي، خاصها تكون عجينه مرخوفه، ما تكونش عجينه قاصحه، تكون جاريه شويه. انا في العجائن ديالي كنخليها جاريه، كتعاونني باش كتجي لي المسمن زوين سواء المعمر او العادي. Voilà, comme vous voyez, donc j'ai une pâte assez homogène. Je vais la laisser reposer quelques instants et après je retourne la farcir. اذا هنايا كنخليها ترتاح شويه، ان هذيك العجينه ترتاح ليا شويه. كنجي هنايا باش نحضر الحشوه ديالي. En attendant, je vais préparer ma farce. Donc j'ai besoin d'un oignon, un quart de poivron rouge, un quart de poivron vert, une courgette râpée et une carotte râpée également. اذا هنايا كنشد واحد القرعه ولا القرعه خضراء، كنقشرها وكنحكها مزيان. كنحك كذلك واحد الخزوه او الجزره، كنقطع رقيقه واحد الربع ديال الفلفله حمراء وواحد الربع ديال الفلفله خضراء، وكذلك واحد البصله كنشلضها كما كتشوفوا على هذا الشكل، اولا كنقطعها رقيقه. ومن بعد غادي ندوزو كل شيء في مقلاة مع شويه ديال زيت الزيتون، وكذلك التوابل اللي عندي هنا بابريكا اولا الفلفل الاحمر. جي une grande cuillère de paprika، ملعقه صغيره من الفلفل الاسود او الابزار، une petite cuillère de poivre، ملعقه كذلك من الملح، une petite cuillère également de sel et un peu de piment si vous souhaitez que vos crêpes soient relevées. Et هنا عندي شويه الحار، الا كتبغيو الحار، الا ما كتبغيوش الحار ممكن تستغناو عليه.
Voilà, on va commencer la préparation. Donc là, je rajoute 2 cuillères à soupe d'huile d'olive. إذا هنا كنضيف ملعقتين تقريبا من زيت الزيتون وكنشحر هاد العناصر كاملة اللي ذكرت لكم من قبل. Et je vais laisser revenir mes légumes un peu. Donc comme vous le voyez, donc j'ai de l'oignon, poivron, courgettes et carottes. Vous pouvez mettre ce que vous voulez comme légumes. اذا انا اختاريت اليوم باش غندير هاد الخضر هادي. ممكن ديروا اي خضر عندكم متوفر عندكم اولا كتعجبكم. وملي كنكمل التشحار ديال الخضره ديالي كنخليها بطبيعه الحال تبرد شويه قبل ما كنعمر بها المسمنات ديالي. Donc je continue comme ceci, je fais revenir tous les légumes et je rajoute également les épices et après je vais laisser bien sûr refroidir la farce avant de l'utiliser pour mes msemen ou pour la pâte que j'ai préparée pour ne pas pour qu'en fait que ça ne déchire pas la pâte. فوالا كما قلت لكم تنخليوها تبرد باش ما كتقطع ليناش هذيك العجينه ديالنا. تنديرها في واحد الطبسيل بحال هكايا وكنخليها تتبرد عاد كنبدا الخدمه بها. Donc là ma pâte est prête, comme vous pouvez le voir, elle a bien reposé. Normalement, j'ai même pas besoin de la travailler, mais si vous souhaitez travailler votre pâte à la main, je vous fais une petite démonstration. إذا هنا تنجي عند العجينة ديالي اللي كنلقاها مرخوفة وموجودة. في الحقيقة ما كتحتاجش نهائيا الدلك، ولكن بالنسبه للناس اللي كيبغيو يدلكوها انا هنايا غندلكها شويه فقط باش نوري لشي بنات سولوني كيفاش كندلكو العجينه المغربيه، مبتدئات وماشي مغاربه. فلهذا غادي نوريهم كيفاش تندلكو العجينه ديالنا. اما في الحقيقه هي راه ما كانتش محتاجه للدلك، كانت ارتاحت مزيان مع راسها كيف ما تقدروا تشوفوا في لا فيديو. Donc là, comme vous pouvez le voir, ma pâte a bien reposé, elle est assez élastique. Et donc, si vous souhaitez travailler votre pâte à la main, ben, c'est comme ça qu'on peut travailler la pâte à la main. Voilà, donc là, ma pâte est complètement prête. Je vais passer à la préparation. Donc, je vais former des petites boules. إذن هنايا كنبقى نوجد واحد الكويرات صغارين بحال هكا وكنخليهم يرتاحوا. انا كنوجد فيهم والعجينه كترتاح في نفس الوقت. وفاش كنكمل تندوز مباشره للتعمار او لا الحشو ديال هذوك المسمنات، لان اصلا العجينه راها مرخوفه. Donc là, je continue à former les petites boulettes et ça permet encore une fois à la pâte de reposer, même si elle n'a pas vraiment besoin. Et je passe directement à l'étape suivante. Donc là, je vais bien étaler la boule et après je vais la farcir. إذا هنايا كنقرص مزيان هذيك العجينة. ما تخافوش من التقراص ديالها، ممكن تقرصوها مزيان، راه كتكون مرخوفه وكتجبد، يعني ما تيكون حتى شي مشكل. ما تخافوش منها انها تقطع، وحتى الا كانوا شي تقيبات صغارين ماشي مشكل، بما انكم كتعاودوا طويو العجينه فهذا ما كيشكلش مشكل على العجينه ديالكم. Donc là, je vais venir ramener chaque extrémité. Donc je fais un pliage comme ceci. Donc
je forme un rectangulaire pardon. إذا هنا كنجيب العجينة من جويه بجوج حتى كنفورمي واحد المستطيل بحال هكايا. ملي كيتكون عندي داك المستطيل تنعمرو بالحشوة ديالي. Et après je vais mettre la farce. Donc moi c'est ma façon de faire. Ça me permet d'avoir une farce qui sort pas de la pâte, donc le fait d'avoir fait le pliage avant. أنا هاد الطريقة هادي بما أنني كنطوي العجين أولا حتى ندير هاد المستطيل عاد كنعمر المسمنة ديالي ما كتقبلياش وما كتخرجش منها الحشو. إذن هنا واخا يجيكم ما كنديرش بزاف العمارة فراه حطيت راه معمرة بزاف لأن هذاك الجزر أو داك الخزو وديك القرعة راه ما كتبانش في التصوير كيبانو غير المرسوات ديال الفلفلة هما اللي تيبانو واضحين اما يعني راه تجي معمرة مزيان كيف ما شفتو في الاول ديال لا فيديو. Voilà, et donc je ramène encore une fois les extrémités pour faire former cette fois-ci un carré. إذا وكانت نقفلها على هذا الشكل كنعاود نجيب عاوتاني هذوك الجنيبات باش كيتكون عندي المربع ديال المسمن. ومن بعد بما ان عندي واحد العجين اللي مرتاحه تماما ممكن نقرصها مباشره ما كتحتاج تزيد ترتاح. Et donc je continue à étaler ma pâte et puis je vais la mettre directement à cuire sur une poêle bien chaude mais à feu moyen quand même. Donc j'ai bien chauffé la poêle et après je mets le feu je mets un feu moyen, pas trop vif ni très إذا هنايا كما شفتوا كنقرص هذيك المسمنه ديالي. انا هنايا سخنت المقله ديالي من قبل ومن بعد كنقص عليها وكنديرها في واحد الحراره متوسطه باش ما يتحرق لياش المسمن ديالي ويطيب على خاطرو. كتبقاو تقلبوا فيه حتى كيطيب تماما. Donc là vous retournez le msemen plusieurs fois jusqu'à que ça cuit en fait complètement. Et voilà, je vais continuer comme ceci jusqu'à que je finis toute la pâte. وتنستمر على هذا الشكل هذا حتى كنكمل العجين اللي عندي كامل. هنا عاودت وحده اخرى بنفس الطريقه. Là j'ai recommencé de la même façon. Et je vais laisser encore cuire une fois. Et donc je ne cesse pas de retourner. كيف ما كتشوفوا معايا المسمن راه وجد كيجي هائل وكيستحق فعلا التجربة. Mes msemen sont prêts, je les ai présentés avec un bon verre de thé à la menthe. C'est vraiment très bon. N'hésitez pas à partager cette recette avec vos amis et à la liker et à vous abonner si vous n'êtes toujours pas abonné à la chaîne. Je vous dis à bientôt. إذا هنايا وجدت معايا الوصفة. إلا عجبتكم لايكيو بارطاجيو وتابوناو في لاشين. إلى اللقاء في فيديو جديد ووصفة جديدة.